السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری۔ اج ایک نویں لوکیشن پر اچھی تے تساں کی اپنے دلکش ہزارہ، دلکش ایبٹ آباد اور دلکش اے آسنا خطہ کوہسار، ماڑی مراد گلیات نے انہیں ایریا نا میں اسی وزٹ کروانا آں۔ اچھا، جلنے آں، دیکھنے آں کہ نتھیا گلی نی کیا صورت حال ای، خیرہ گلی نی کیا صورت حال ای، کوزہ گلی اور دریا گلی اور اسے طریقے نے گلیات جتنی ہوئیاں، اساں اج اس نا وزٹ کرنے آں اور دسنے آں تساں کی کہ کتنا خوبصورت اساں نا علاقہ آ۔ جڑے رہے اساں نے نال اینڈ تک۔ پیارے ویورز، دوبارہ حاضر خدمت۔ ایک خوبصورت روڈ پر اساں جلنے آں پے۔ خوبصورت اس وجہ تو آ کہ اے قدرت نے جتنے بھی حسین مناظر ہے، انہاں مناظر تو اے مالا مال روڈ آ۔ ماڑی مراد جس ویلے اساں اچھنے آں مری آلے پاسے دا رخ، تے اگر اساں باڑیاں نی طرفوں رخ کریے نا، اپنے پاسے دا رخ، اپنی نتھیا گلی، اپنی خیرہ گلی، اپنی کوزہ گلی، اور اسے طریقے نال ایوبیہ، دریا گلی، انہاں سارے ایریا نے جیڑا اساں آپوں وزٹ کراں، تے کتنا ایک سکون اور اطمینان ہونا، نہ ٹریفک نا رش، نہ او بڑیاں بڑیاں ٹرکاں نیاں لائناں جس طرح جنہاں پچھے اگر گڈی پھنسی گئی ہے تے اتھوں گڈی کڈنا بڑا مشکل ہونا۔ اور پھر اتنے بڑے بڑے درخت کہ آسماناں نال گلاں کرنے والے درخت ہے۔ تے جلنے آں، نال نال تساں کی دسنے آں، بڑا خوبصورت ایریا ہے۔ اللہ تعالیٰ نا بڑا کرم آ اساں پرو کہ اللہ تعالیٰ ایہہ جے خطے نال اساں کی نوازیا۔ ماڑے خاص کری تے او جڑے بھرا جڑے دور بیٹھے، جڑے باہر بیٹھے، اپنے وطن تو بڑے دور بیٹھے، پردیس وچ بیٹھے، او یقیناً او ترسنے ہونے جلے او اپنے علاقے نی کوئی خوبصورت چیز دیکھنے، خوبصورت اپنے علاقہ دیکھنے، پہاڑ دیکھنے، اپنیاں چیڑاں دیکھنے۔ اور ایک اور چیز بھی اکثر و بیشتر بعض دوست آخنے ہونے، آخا جی تساں اردو چ بولیا کرا۔ میں آخیا بڑا اردو چ بولے ہاں، 22 سال نے جرنلزم نے اندر مسلسل اردو چ بولے ہاں۔ اج بھی جتنیاں بھی خبراں لکھنے ہاں، او مسلسل اردو وچ ہی لکھنے ہاں۔ اے ماڑے اپنے بھرا، چونکہ ماڑی زبان جڑی ماڑی اپنی پہاڑی زبان ہی، جس وچ جڑا اساں باہر گچھنے ہاں تے منہ ڈنگا کری کری تے اساں اردو بولنے نی کوشش کرنے ہاں۔ تے نکی جی تھوڑی جی انگلش اچھی گچھے تے دو چار نال انگلش بولی چھوڑنے ہاں۔ احساس کمتری نا شکار ہونے ہاں۔ تے احساس کمتری نا آخر اساں شکار کیوں ہونے ہاں؟ اساں نی اتنی پیاری زبان ہی، اتنی مٹھی زبان ہی۔ اور پھر جلے تساں اپنی زبانیں گل کرنے آ نا، تے ایک مٹھاس ہی محسوس ہونی۔ تے اس وجہ تو اساں ایک فیصلہ کیتا سا، اور بلکہ اے نگری بئی تے جڑی اساں بیٹھک کیتی سی، اس بیٹھک وچ اساں فیصلہ کیتا سا کہ اساں نے جتنے بھی پروگرام ہوسن، او بال نیوز اپر ہو، او اساں کرساں اپنی زبانیں۔ ہاں، اگر بعض اوقات کوئی ایسے پروگرام، جنہاں پروگراماں نی مثال ہوئی کہ جنہاں کی اساں کی دسنا بڑا ضروری ہویا، انہاں لوکاں کی اساں دسیا کہ جناب تساں حکام بالا تک اگر کوئی گل گچھنی ہوئی تو اس ویلے اے لازمی گل ہی کہ او اساں پروگرام اساں ضرور کرساں، اس وچ او انگلش ہی۔ تے ناظرین، نال نال سوچ رہے ہیں جنہاں کی اساں بوچنے آخنے ہاں، تے ویسے جنہیں بندر، اے جڑے بندر ہے، او اور اتھے کس طرح لوگ اچھی تے انہاں بندراں نال خوش ہونے، اے بھی ذرا کچھ فوٹیج سو دیکھنے آں۔ اور وہ خوبصورت نظارے اساں سو کی اپنے مسلسل نال دسنے آں۔ اور اساں ایک ایک کوشش کرساں کہ جڑا اس طرح نا اے جڑا پروگرام اساں انشاءاللہ سو نے سامنے پیش کرساں، تاں اساں ونڈو نے اندر او خصوصی فوٹیج لازمی رکھاں، او خصوصی فوٹیج ضرور رکھاں کہ جڑے نال نال تساں کی اپنے پہاڑ بھی نظر اچھن ہو، اپنا لورا بھی کسے پاسے دا نظر اچھی گچھے، سیرا اچھی گچھے، نگری، تو اسے طرح ٹھکانہ اور اگے ڈبرانے تک اگر اساں کوشش کراں کہ او بھی اساں سو کی نال نال فوٹیج دے سکیں۔ تے آخنے نا مقصد اے آ، اپنے علاقے نال اساں جتنا پیار کرساں، اتنا اساں سکھی رہساں، اتنا اساں کی اطمینان قلب ملسی، دلا نا سکون ملسی، دلی سکون اساں کی اس ٹائم پر میسر رہسی۔ تے نہ، تے جڑا اسے طریقے نال اساں مصنوعی زندگی نے اندر رہے ہاں۔ ایک اور چیز، سوری، اے سو چادراں ڈٹھیاں، بڑیاں خوبصورت اتھے چادراں لٹکیاں ہوئیاں روڈاں نے کنارے۔ اے کیاں لٹکیاں ہوئیاں؟ کہ چادر جڑی ہے، وہ عزت نی نشانی ہونی۔ دھیو بھینوں نے سرا پر جڑی چادر دین ہونی، وہ عزت نی اور آنر نی ایک نشانی ہونی۔ تے اس وجہ تو اتھا بڑیاں خوبصورت جڑیاں او چادراں لٹکنیاں۔ اے تساں اگے فیر میں جس طرح دسیا کہ کس طرح دیکھا بندر سرکار جڑی ہے، او بالکل روڈے پر اچھی رہے۔ اور سر جی مہربانی کرسا، اساں نکلن دیسا۔ ہاں، اے سو دیکھی کندے کس طریقے نال بندر اتھا روڈا پر اچھی رہے اور اتھا جڑے ٹورسٹ اچھنے، او انہاں بندراں نال بڑا انجوائے کرنے۔ تے اے او اساں نے خوبصورتی نے رنگ ہے، جڑے اللہ تعالیٰ اساں نے خطے کی مزید ترقی دے، اور خاص کری میں اتھے خیبر پختونخوا نی جڑی حکومت ہی، اسی میں ایک بڑا کریڈٹ دیساں۔ دیکھا جڑا سو اتنا خوبصورت روڈ دیسا، تے اس ویلے لوگ بھی اتھے ایسن، تے جڑا سو روڈ نہ دیسا، تے اس ویلے لوگ تے نہیں اچھی سکنے۔ سو اے اس چیز کی سو ضرور انڈرسٹینڈ کرا کہ جس ویلے اچھی سو ذرائع نقل و حمل لوکاں کی دیسا، تے اس ویلے تک اس پاس دا ٹورسٹ بھی ایسن، ٹورسٹ جڑا ایسن، تے اس علاقے وچ ترقی بھی ایسی۔ میں سو ایک نکی جی مثال تھوڑی دینی ہے۔ پچھے اساں ایک جگہ پر چاہ پیتی، لورے نے اندر تاں اساں کی 20 روپیاں وچ چاہ لبھی گئی سی۔ ماڑے بھراؤ اتھے جڑا ہے نا، 50 روپے نی چاہ دتی۔ ٹھیک ہے، تے اے مطلب ٹھیک ہے، او کلا ملا بیٹھا سا، لورے وچ بڑے لوگ اٹھی تے او کرنے سارا، لیکن اے چونکہ کلا ملا بیٹھا سا، اور شاید یہ وجہ ہے کہ میں بھی اس کول کلا ہے چلا گیا۔ تے اس او چاہ 50 نے دتی۔ جڑی میں ایک مثال دینا ہے، جڑا سو یہ جا ماحول دیسا، یہ جا سارا موسم دیسا، لوکیشن اتنی اچھی ہوسی اور سڑکاں اتنی اچھی ہوسن، تو لازمی گل ہے کہ پھر ٹورسٹ ایسن، جڑا ٹورسٹ ایسن تو اس ویلے علاقے وچوں یقیناً ترقی بھی ایسی۔ سو یہ خوبصورت لوکیشنز اساں سو کی نال نال دسنے جلنے ہاں۔ اے کوئی یورپ نے اندر تساں نہیں آ، اے تساں کسے مڈل ایسٹ نے اندر نہیں آ، بلکہ اپنے سوہنے ہزارے نے سوہنے روڈاں پر سو جلنے آ پے۔ نال جڑے رہیا، اگے اساں سو کی کچھ مزید چیزاں اسے طریقے نال دساں۔ بہت خوبصورت روڈ ہے اور ایک تو سکون بہت زیادہ ہے۔ اور پھر دیکھی کہ کس طرح پار جنگلے نے اندر اگلے کرسیاں رکھی ہوئیاں، لوگ اچھنے اچھی بہنے اتھے۔ ایسی ترقی اساں کول کیاں نہیں ہوئی سکنی؟ اساں اگر روہی پر گل کراں نا، تے تھرو آؤٹ جتنی اساں نی روہ اچھنی، اگر اساں اس کی اپروں شروع ہوئی گچھاں، نگری نے کولوں اگر شروع ہوئی گچھاں، نگری تو گھنی تے دوتارے تک اساں کول ایک بہترین لوکیشنز بننیاں۔ اور اس پر اساں اچھی اچھی ایہہ جیہاں چیزاں اساں بنائی، لیکن اس واسطے سب تو پہلے جڑا بہت زیادہ ضروری آ، او آ لورا کوڑا گلی روڈ۔ جڑا لورا کوڑا گلی روڈ اچھا بنسی، تے یقیناً اس تو بعد لوگ ایسن اس پاسے در بھی، اور چونکہ جڑے ٹورسٹ آ، اسی تے چاہیے نا کہ اس انجوائے کرنی۔ انہاں، او اساں نی طرح نے کہ ہر ویلے صرف کمے، کمے، کمے وچ پے رہیا۔ او نویاں جگہ نے، نویاں لوکیشنز نی او تلاش وچ رہنے۔ اور اسے طریقے نال اے وال نیوز نا بھی یہ بیڑا اس چائی تے رکھیا ہویا کہ اساں وی سو کی نویاں نویاں لوکیشن اسے طرح دساں، نویاں نویاں جگہ، خوبصورت جگہ اساں سو کی دساں، اور تاکہ جڑا بھی ٹورسٹ خاص کری تے جڑا وال نیوز نا وزٹ کرے تو اسی پتہ لگے کہ واقعہ اے تے بڑا دلکش اور بہت خوبصورت خطے نے لوگ ہیں اور بڑے خوبصورت اور بہت پیارے خطے نا ایک چھوٹا جا چینل آ۔ اساں نی بیسک پہچان جڑی ہے، او اساں کی اپنی شائننگ دسنی۔ اساں کی کوئی ضرورت نہیں کہ اساں جڑا ہے او دنیا نا مقبول چینل بنا، نہ، اساں اپنے علاقے نا اگر چینل بنا تو بڑی اچھی گل ہے۔ اے جس طرح نال خوبصورت گھوڑے ہے، اور نال نال جڑے ہے، اور جس طرح میں تساں دسیا کہ بڑی تعداد ہی اتھے ٹورسٹ بھی موجود ہے، اور اے ٹورسٹ بھی مختلف علاقے کی اے او دیکھنے کہ اے خوبصورت، یس، ویری گڈ، ایکسیلنٹ بوائے، بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ چونکہ اس نے ایک طرف لوکیشن جڑی ہے، وہ اچھنی اس نی آزاد کشمیر نی لوکیشن اچھنی، اور ویورز ماڑے خیال وچ میں سو کی اس نے کچھ فوٹیج جڑا ہے، وہ بنائی گئی نا۔ ویور، جس طرح تساں دیکھنے آ کہ اس ویلے اساں بالکل، اور فیر جس طرح میں پہلوں ایک گل کیتی، کچھ فوٹیج اساں تساں کی دسی کہ جیڑی پچھے دروازہ، پلک اور دوسرا ایریا اچھنا، بکوٹ اچھنا، خانس پور، اور فیر آزاد کشمیر نی وی کچھ اساں تساں کی لوکیشن دسی۔ اس تو اگے اساں نال اچھنا پیا، کوزہ گلی اچھنی، اور بڑی خوبصورت لوکیشن ہی لیفٹ سائیڈ اپر، او وی اساں کوشش کرساں کہ اساں تساں کی فوٹیج وچ دسنے رہے نال نال۔ اس ویلے تک تساں اساں نال جڑے رہیا، مزید کچھ لوکیشن اساں تساں کی دسنے رہے۔ سر، آپ راستہ دیں گے؟ تھینک یو۔ ویورز، اے ہن اساں پہنچے ہاں کوزہ گلی۔ اور جس طرح میں پہلے سے ہی مثال دتی، بڑے خوبصورت روڈ، صفائی نے انتظامات، پتہ نہ ہن میں اے کریڈٹ کس کی دیاں۔ تو ناظرین، تساں کی یقیناً اے بڑا خوبصورت لگنا ہوسی اپنا علاقہ۔ لیکن ایک چیز اتھے میں ضرور ہور تساں نے گوش گزار کری جلاں کہ جس طرح میں پہلے وی گل کیتی سی کہ اتنا خوبصورت جگہ ہے، لوگ لکھاں روپے لائی تے اتھے اچھنے، لیکن اساں جڑے لورے والے ہاں، اساں آخنے آں نہ پنڈی در لئی تے اساں سڑنا بھائی۔ اساں اس پاسے در نہ اچھنا۔ بہت زیادہ ہوٹلنگ ہی اساں نے، چونکہ اساں نے لوگ بہت زیادہ ہوٹلنگ نے پروفیشنل ہیں اور وہ بہت زیادہ جڑے ہیں وہ پنڈی نے اندر وہ، لیکن کاش اگر وہ اس پاسے وی انویسٹ کرن۔ چلو ایک گل اساں فیر کرساں، نال نال اساں تساں کی دوبارہ دسنے آں ایک خوبصورت بندر، دیکھو، اور کس طرح شان بے نیازی نے نال جڑے ہے اور سرکار بیٹھے۔ How are you? You are fine? Sure? مطلب انتہائی شان بے نیازی نے نال جڑے ہے وہ اتھے بیٹھے اور انجوائے کرنے، وہ وی اتھے، اور چونکہ پبلک جڑی اچھنی، وہ پبلک وی انہاں نال بڑی پیار کرنی۔ اساں جڑا ایک چیز ڈٹھی، بڑا کلچر ڈفرنٹ ہے اتھے، بہت ڈفرنٹ کلچر ہے۔ ایک چھوٹا جہا بارڈر آ، اساں نی ثقافت ایک ہی، اساں نی بول چال ایک ہی، اساں نا رہن سہن ایک آ، مگر زمین آسمان نا کلچر ہوئی گچھنا۔ جڑا اساں باڑیاں تو طے ہونے آں تے صورت حال یہ کچھ بڑی الگ تھلگ ہوئی گچھنی۔ جس طرح میں تساں پہلوں دسیا، ٹریفک نا تساں اندازہ لائی گھنو کہ بالکل پرسکون، آپو بریک مارا تے مارا، کوئی ضرورت نہیں، پیں پاں پوں کوئی اگے پیچھے نہیں۔ اچھا، پولیس نے اندر بڑا جڑا خاص کری میں اکثر و بیشتر آخنا ہونا، جڑے ٹریفک پولیس ہی نا سارے نی، کمال نی پولیس ہی ہے۔ مطلب اس نے یہ کم نا کہ یہ اچھی تے تساں نہ اٹھی تے بس ٹھیک ہے جی، ذرا جا سو سیٹ بیلٹ کے رہ کیا کیتی، اچھا جی، ذرا 2000 روپے نا چلان ٹھوکی چھوڑا یا۔ نہ، یہ گل انہاں نے اندر نہیں۔ اور اسے طریقے نال سیم جڑی ہے، وہ اساں نے ہزارے پولیس نی ایک اور اچھی گل ہی کہ یہ ٹورسٹ اچھنے، انہاں نے کم از کم منہ نے سونگنے، نہ انہیں آخنے کہ نکاح نامہ دسا نہ پہلوں۔ یہ بالکل ٹوٹل ڈفرنٹ کلچر آ، اور جس کی وجہ نال جڑے ٹورسٹ وی اتھے اچھنے، وہ وی بڑے ریلیکس ہونے۔ تے اس ویورز، بہت بہت شکریہ۔ یہ ہم نے آپ کو وزٹ کروایا ہے، یہ گلیات کا وزٹ ہے اور اس کا جو بیک گراؤنڈ وائس تھی، اس میں ہم نے سارا مقامی لینگویج رکھی ہے۔ تو اپنا فیڈ بیک ضرور دیجیے گا۔ اللہ حافظ۔